بلوچستان اسمبلی ءَ 2022 ءِ شنگ کتگیں پوسٹاں بے ضابطگی دیما آیگ ءَ پد چیف جسٹس بلوچستان حجت شوکت رخشانی ءَ گچین بوتگیں جہگیراں نوٹس دیم داتگ۔ آمید گس ءَ ثبوت پیش کنگ بوتگ کہ اسمبلی ءَ ہستیں پیسریگیں اسپیکر اسمبلی ءُ اے دگہ افسراں بدعنوانی ءُ جانبداری ءِ بنیاد ءَ تقرری کتگ۔ آیانی سرا بھتام اِنت اے دراہیں افسراں مہلوک ءَ گوں گیچلی کتگ، آیاں چہ ٹیسٹ ءُ انٹرویو زرتگ، بلے اے پوسٹانی سرا نوکری وتی کہول ءُ دل دوستیں مردماں داتگ اَنت۔ بلوچستان اسمبلی ءَ 2022 ءِ شنگ کتگیں پوسٹاں بے ضابطگی دیما آیگ ءَ پد چیف جسٹس بلوچستان حجت شوکت رخشانی ءَ گچین بوتگیں جہگیراں نوٹس دیم داتگ۔ آمید گس ءَ ثبوت پیش کنگ بوتگ کہ اسمبلی ءَ ہستیں پیسریگیں اسپیکر اسمبلی ءُ اے دگہ افسراں بدعنوانی ءُ جانبداری ءِ بنیاد ءَ تقرری کتگ۔ آیانی سرا بھتام اِنت اے دراہیں افسراں مہلوک ءَ گوں گیچلی کتگ، آیاں چہ ٹیسٹ ءُ انٹرویو زرتگ، بلے اے پوسٹانی سرا نوکری وتی کہول ءُ دل دوستیں مردماں داتگ اَنت۔